دئیت۔ اگر شما براس گوں من ساتھ دئیت، تو ہو سکتا ہے منا زندگی بہ بی، من بہ بچین، نہ تو شمئے مرضی انت۔ بس نے دوئیں گردہانی جواب اش داتا اور دلئے بھی جواب اش داتا۔ ہر چیز دہت مانا تھاؤن، ہر چیز زکات، خیر، خیرات شمئے، ہر چیز بس من تیار ہوں بزورگا۔ دگہ منا وس طاقت نے کار ماری۔ السلام علیکم بلوچ راج، بلوچ سنگتان۔ نی طبیعت باز وقت انت خراب انت۔ نی دوئیں گردہ ختم انت، شوگر انت، دلئے بھی مریض انت۔ من کستی نہ علاج نہ کوئی وس نہیں۔ بس من پہ شمئے چیوئے آسرے نوں نشتگوں، اللہ ای آسرے، شمئے آسرے۔ من اے چیوار اشکتہ شمئے تنظیم ء، من ہمے وجہ ء من ایش انت اے براسار لوٹائینتا گوں محسن براسار کہ بھئی بیا تو اے ویڈیو جوڑ کنی، ایشی منا اشان دے، اے بلوچ براسان کہ من اے ڈولور۔ نہ علاج ء کوئی روپی نے، نی گز بھی کرائے گی۔ نی حالت باز خراب انت۔ نی پس اتت، پس بھی فوت بوتا، نی من ایوک کن۔ ٹوٹل گسئے مسترین موت ان۔ زاگ، گونڈ گونڈ زاگ ہم نی جنین انت، زاگ انت۔ دو زاگ ہم نی سئے۔ نہ کمائی بھی کوئی مردم انچین نے، نہ وس نے۔ کس خیر خیرات کاری دنت تو ٹھیک، نہ دنت، بس من چپ نشتگ نوں گسا۔ نوں نہ علاج بھی کہ بھائی تی نوں خبر نہ کپی۔ شوگر بھی مریض، چمانی بھی مریض، ہر نیمگ چہ مریض ان من۔ دیما شمئے بلوچ براسانی ہمت، ہرچی ہمت گوں کنت۔ من گسا کپتگ ان۔ نی زاگ انت بھی لوٹ انت۔ اے گس بھی کرایہ گی، دگر اے کرایہ گسی۔ نوں دیما شما وت سمجھت غریبی حالات چون بیت اے دورے تھا، اے وقت۔ اے نوں ہرچی بلوچ براس انت، اے بلوچ براسان گوں من اپیل کرتا اے گپے، پچے کہ من لا علاج بوتا گوں، کوئی علاج نی نہ بیگے تھا انت۔ پدا کستی نہ، چے انتے، 2005 ء گی منی بیماری شروع بوتا۔ 2005 ء گی من ہمے رنگ، ہمے حالت ء تہ روان آیان۔ کوئی یہ رنگیں معاملہ ء مسئلہ ء نہ آتا۔ کس ء نہ آتا کہ زور ایشان وتی علاج ء کن۔ نوں اے پہلا براس انت، ہمے محسن براس انت، داتا نی ادا۔ نوں اللہ انت شما۔ بس اللہ شمارا خوش کنت، اللہ شمارا آباد کنت۔ اگر شما یک کمک و مدد تے گوں من کنت، اللہ شمارا آباد کنت ہر وقت۔ بلوچستان تھے براس، بلوچستان ڈنئے براس، ہر جاگہ کہ بلوچ براس ہستنت، کلاں گوں نی چے انت۔ بس کمک مدد کنت گوں من۔ پوتی خدا ء گندت، بس اللہ ء پہ گندت، اللہ ء رضا ء پہ گندت، گوں من یک راہ برایت۔ اللہ شمارا خوش کنت اگر گوں من یک چیز کنت۔